اس وقت میں کوٹ چھٹہ آلے والا چاہ جتو والا پر موجود ہوں۔ میرے پیارے بھائی جند وݙا نے جرائم کی دنیا سے توبہ کر لیا اور حلف اٹھا کے، قرآن پاک اٹھا کر جرائم سے توبہ کر لیا ہے۔ جو ہمارے علاقے کے معززین ہیں و دیگر ادارے ہیں، وہ نوٹ فرما لیں کہ اس بھائی نے ایسا اقدام اٹھایا ہے، ماہ مقدس مہینہ میں اس نے اچھا اقدام اٹھایا ہے کہ جرائم سے توبہ کر لیا ہے۔ ان کے معزز بزرگ چیف آف رستمانی، کوڑا خان رستمانی، اب ہمارے ساتھ موجود ہیں، جس کے سامنے اس نے توبہ کیا ہے اللہ پاک کے گھر میں، اور ماہ مقدس میں اس نے توبہ کیا ہے۔ آج سے بعد یہ کوئی جرائم نہیں کرے گا۔ ہمارے ساتھ ہمارے معزز کوڑا خان رستمانی موجود ہیں، میں ان سے جانتا ہوں۔ جی چاچا، آپ بتائیں۔ بسم اللہ الرحمن الرحیم، الحمدللہ رب العالمین۔ میں تھوڑی جئی گزارش انہیں کوں کیتی ہے کہ غلط کمیں کنے، غلط سوسائٹیاں کنے بچ ونڄو، اپݨے آپ کوں بچا ونڄو، اپݨے خاندان کوں بچاؤ، اپݨے نسلیں کوں بچاؤ۔ الحمدللہ، ایں ٻال نے اڄ میکوں یقین دہانی کرائی ہے اور حلف دے اتے آن کرائیں یقین دہانی کرویندا پئے کہ آئندہ میں انہیں برائیں کنے، انہیں برے کمیں کنے دور رہساں۔ میݙا کہیں بری سوسائٹی نال کوئی تعلق نہ ہوسی، کہیں برے کم دے وچ میݙا حصہ نہ ہوسی۔ میں انشاءاللہ اپݨی زندگی جیڑھی ہے نا، بقایا اچھے طریقے نال، مسلمان دے ناطے نال، نیک نیتی نال اچھی زندگی گزریساں۔ اپݨی برائی، اپݨے پراݨے مسئلے سارے کوں چھوڑ کرائیں میں اڄ سدھے رستے تے آندا پیاں۔ اساں سارے دوست بھرا رل کرائیں دعا کریندوں کہ اللہ تعالیٰ ایکوں ہدایت ݙیوے، اللہ تعالیٰ ایندے پچھلے گناہ معاف کرے، اللہ تعالیٰ اڳوں تے ایکوں ہدایت عطا فرماوے۔ اللہ کرے اے جیڑھا کجھ اڄ آہدا کھڑے، اللہ تعالیٰ ایکوں ایں ڳالھ دے اتے قائم رکھݨ دی توفیق عطا فرماوے۔ اچھا سردار صاحب، اگر دیگر ادارے ہیں، محکمہ پولیس ہے، باقی ادارے ہیں، تھوڑا سا ان کو آپ کیا میسج دینا چاہتے ہیں؟ میں سارے اداریں کوں وی ایہا گزارش کریساں، انشاءاللہ سارے ادارے وی ایویں غلط آدمی کوں نہیں ایہو کریندے۔ اور انشاءاللہ اڳوں تے وی خیال کریسن۔ اگر انہیں کنے کوئی ایں قسم دے معاملات جیڑھے ہوسن، او ہر چیز سامݨے ہوسی، اوندا پاند ݙیوݨ واسطے اساں سارے تیار ہوں، اے وی تیار ہوسن انشاءاللہ۔ ایویں کہیں غلط فہمی دے اتے یا کہیں دے اتے میں انہیں کوں گزارش کریساں، ایویں کہیں کوں تنگ نہ کریسن۔ پہلوں ہی ایویں کہیں کوں پولیس والے تنگ نہیں کریندے، جے تاݨی انہیں دے اپݨے کوئی حالات ایں قسم دے نہ ہون۔ میکوں امید ہے اللہ کریسی اپݨے حالات درست رکھیسی، اور درست رکھݨ دے بعد پولیس والے دے اتے میں باقی ادارے دے اتے ایہا امید کرینداں، ہک بندہ جیڑھے سدھے رستے تے ہوسی، انشاءاللہ اونکوں کوئی تکلیف نہ تھیسی۔ انشاءاللہ، ماشاءاللہ۔ جند وݙا ہمارے ساتھ موجود ہے، میں ان سے پوچھتا ہوں، جند وݙا، آپ نے توبہ کر لیا ہے، آپ کیا کہنا چاہتے ہیں؟ میں کوئی کہنا چاہتا ہوں، میں توبہ تائب تھی ڳیا، آئندہ کوئی تنگ نہ کرے میکوں، میں قرآن چا کے ݙیووں۔ جند وݙا نے اچھا اقدام کیا، جرائم کو چھوڑا اور ماہ مقدس مہینے میں یہ مسجد ہے، مسجد میں حلف اٹھایا ہے اور قرآن پاک اٹھا کر کہہ رہا ہے، میں نے جرائم سے توبہ کر لیا ہے۔ ان کے والد صاحب بھی ہمارے ساتھ موجود ہیں۔ توبہ کروائی تے تہاݙے سامݨے دی ڳالھ ہے، قرآن مجید چاتی کھڑے۔ اوندے بعد اے کوئی کھاتے چ نہ ہوسی، اپݨی محنت مزدوری کریسی، اپݨی گزران کریسی، اپݨے بچیاں کوں پلیسی۔ اپݨے حق حلال کی محنت اپݨے حق حلال دی محنت کریسی۔ اوندے بعد کوئی بندہ حکومت وچ آکھے جو بھئی اے خراب ہے یا کجھ ہے، اوکوں ٻلہا ݙیسی حکومت، ساکوں سݙ گھنسن۔ جی، جی۔ اساں اوندا پاند لیسوں، کوڑے ہوسوں، اپݨی سزا چیسوں۔ اگر کوڑے نہ ہوسوں تو سزا او چیسی بندہ جیڑھا بندہ ناجائز کر درخواست دی یا جھوٹا ناجائز جیڑھا بندہ کر۔ ناجائز مخالفت۔ سارے ٹھیک ہے۔ جی، ساݙے سامݨے سی، اللہ تعالیٰ نے دل کوں نرم کیتا سی، اللہ تعالیٰ نے کوئی ہدایت ݙتی ہے۔ اللہ کرے اے توبہ تے قائم دائم رہسی، اساں ایندے گواہ ہیں سی، اے آخرت دے گواہ رہسوں، اور ادارے کوں ایہو ہے سی، ناجائز او ایویں نہیں کرݨے جیویں حد شبہ کے سی، کوئی کمیں پیشاں ونڄن سی، اڳلیاں مزید انجا اڳوں تے کمیں پیشاں تے اوویں کائنا ہوسن سی۔ اساں کوں پتہ ہے جیڑھا مسجد وچ قرآن مجید تے ہتھ رکھی کھڑے، ایندے کولوں وݙی ٻی کوئی امانت یا ضمانت ہے کوئی نہ سی۔ اللہ خیر کرے سی، اللہ تعالیٰ ایں اپݨی توبہ تے قائم دائم رکھے سی۔ خوشی تھئی ہے، سارا نوجوان ہے، ٻالیں کنے خطاواں تھی ویندن، غلطیاں وی تھی ویندن۔ جی، جی، بالکل۔ فجر دا بھلیا شام کوں گھر والا کوں بھلیا نہیں آہدے۔ جی، بالکل۔ اڄ الحمدللہ اساں سارے بھراویں، سارے دوستیں، اڄ نہیں، ݙو چار ݙیہاڑے کولوں پہلے پابند کیتے، لہذا جرائم دی دنیا نال تیرا کوئی واسطہ کائنا ہوسی۔ جی۔ اگر کوئی بندہ تیرے نال رابطہ ربطہ کرے تے نمبر جیڑھا سابقہ چلائی پئی، اوکوں وی بند کر ݙے۔ نوجوان بچہ ہی، ٹھیک ہے، خطاواں جیڑھا تھی ڳن، غلطیاں ہو جاتی ہیں۔ اڄ الحمدللہ اپݨا دل صاف کر کے، دل پاک کر کے، چاچا، ایندا بابا، ایندا سارے رشتہ داریں اے مطمئن تھئے۔ اڄ الحمدللہ سچے دل دے نال اہل علاقہ کے سامنے توبہ کیا ہے، اہل علاقہ کو بھی دکھائیں، یہ دکھائیں، یہ اہل علاقہ خوشی ہے ان کے سامنے۔ الحمدللہ۔ یہ دیکھیں، معززین اور اہل علاقہ موجود ہیں، ان کی موجودگی میں اس نے توبہ کی ہے۔ الحمدللہ، کثیر تعداد دے وچ کثیر تعداد میں موجود ہیں لوگ۔ ہمسائے، علاقہ، وسیب شریک ہے اس چیز دے وچ۔ جزاک اللہ، مہربانی۔ Thank you, thank you.